İmam Khomeini's kasal malet di nizam pustrun sıcak payot pau wajib in muhim in menga çikçi strok pu basan walau de menga çikçi pu imam zaman Kur'an hazım çaça dojuta akhbar basan tamam erzetsu azadi jakhtiche حفظ جمهوری اسلامی ایران یعنی آقا خمینی سپیرگ این زنده قلبینوک پایا دو واجب این یک مؤمن چستروک سرون مباسیک حتی امام زمان سرون مباسیک ها دو زربانی سوال نیون مرگوز دنی سوال یون سه واتساپی گتان مرگوز دمیولا یاره دو کرول زر دو چیز سپیرگ زر این زر مرگوز دچیم چونکی امام زمان اگر فرض باز کافی کا حضرت خوری پای تخت پوچوس حلوم الى بیعت الله زر اسکات پونگاتان سور دیکن ایرانی نظام پو فانسشان ایران خراب چاچا نگاتان ایران شما دوکچینا یا امامی صدا بیکا لبیک زرشین زر بی شبها اواما یونچین دو یونچین پکا وانی سرسی امام صادق فیق بی روایت میالتانه چیزی رو دوک ده امام صادق فیق بز کسال مولنوک سوال بس دیون غیبت نعمانیین دو گرد هی صفحه نمبر 244 اوده کلتوز دنگی مدرک بونگیم بونگ از زیر دیا حضرت فیق بولا سوال بس لو امام صادق هل ولد القائم حضرت حجت تمسی نجوز بنا حضرت اس کسال موضوع فقال لا درنگ نمالتانس پین چونکه امام صادق زمانه نمالتانس پین مرگوز ده دیکن حضرت استمنا چک بزلو کسال موضوع ولو ادرکته لخدمته ایام حیاتی اگر جعفر ابن محمد صلوات الله علیه وسلم فیق بولا امام زمان عجل الله تعالی فیق بی فرجه الشریف فیق بی ولادت نه زمان بکاتو تخوبی نه ادراک سون سهم نگران زنده یادیوت بودر سسپا خوجه از خدمت بکپا چانه دی سخنوار پر چیز برگزسته حفظ نظام جمهوری اسلام ده حسابین امام زمانی جان بو بس اهمیت امام صادق از امام زمان خدمت بدزش چانه دیون عوام مجهود پنه انتن عوامی که ضرورین سوال گنگماست تنگشین گنگما تنگ می حقیقت اما جواب سوسوز ماتون سوال گنگماست تون دون مدرک یو تنگ مزر مدرک ستون پینگ سزر مدرک یو تنگ زر چودیت فی بکواس اسپرا این چانه انشاءالله دی هدف بو برنامه بودیو این طرف چیک بز حد بوده تله منظومت زیر نوپایا آیات نرواد ندیدی زوده غلط تفسیر تانجا یا مثلا دی زود نقل قول بجا کنتا مشهود پدگی تا آقا خمینی دیسپرو زیر نقل بس دی چیز اینتا امام صادق از امام زمان خدمت بچین زیر بنگا خادم دوگید خب آقا خمینی دیسپرو کا تو نظام شومیونه امام زمان لغ نبرال چوک زیر دیسپرون چیز این میه شبهه مرگوز ده دیو سوال باش ازرخان میله هی شان دی سخنوار بگن امت سوال بار گو جونی روایت امام صادق از حضرت خدمت بید زیر بعدی کا نظام پو امام استروق بازان حسا این دیو اچا مشهود نظر برگوز دیکن کورزن کرول بیان تنگ مرگوز امام حسین نے قیاس بنانا امام حسین زمانہ دی کا الگ نظام چک ایک امام فدا سون خان چک دو چک تھوم مینوک دے امام حسین اصحاب نچز نظام سون مدو کے جیران شہید سون مزس بن چوک نمبو سق شہید سون من چوک چان دیو کا چوک تعقل سون نتز فرض به دی کا یول چان نظم چک چوا دیکا فقها کا تو سرون مدو چا امام بوگر چانا چا چوک چا دو چی تعبیر چک سون کربلا یانو شهدای کربلا سغزدی کا الگ نظام چک مملکت چک چوچا دے کا خون سون مدوک سے امام حسین شہید چچوک دو مباس بنده یعنی در نظام جمهوری اسلامی ایران چونکه دنه بارین بحث کو دنه بارین یود دمسوما دو حفظ با یود پو واجبین حتی امام زمان حفظ با بسن دیانوک البته احتمال نیست شده چیک پو آیا مقام تعارض یانوک زرینا یعنی دیگه تاز اسناریگ ندی که حکومت اسلامی تشکیل تانسیوت فقیه چیگیس حکومت اسلامی تشکیل تانس دیگ ملسا چیگا در نسومایا تا یا نه حکومت اسلامی پو حفظ بارگوشاسون یا نه امام زمانی جان پو حفظ بارگوشاسون آیا مطلب پو دیو اینا نیک از اسناریگ نا حکومت اسلامی حفظ بارگوشین اما امام زمان حفظ بو ضروری من زرینا مقصود پو دیو اینا یا بظاهر شاید مقصود دیو دکتو که خود امام زمان مثلا اگر سکوت نریگ نادی که حکومت اسلامی تشکیل تانسیوت ها
شانا خورانز اسناريغنا اگر ادي حکومت اسلامی خطر ينفقنا كوري جان بقربان بارگوش سينزرينا مقصود بو شاید دیو دکتو چونکه گابنا دلیل پودیو چوکوين دو پایا شانا دیانا غتا غور و فکر به ضرورت دیو اولا ده نظام اسلامی کی ایران یا تشکیل سون دیو فقیه چیگیس تشکیل بس مسونga ولایت فقیه کا تشکیل بس دیکھنا امام زمانی فیقبو مثلا یونس ٹھیک سو امام زمانی فیقبو کا تسکر نرگنا خورز نظام اسلامی تشکیل تان چسین ها دی نظام رأس بی کا معصوم چیود ده مسونga ده yang فقیه چیگیس تشکیل تان سپی نظام پو امام زمان لا حفظ بو واجبین مثلا دیو قابل تصور منوک ده چونکه امام زمانی فیقبو سکیوت پتسه کنن غطان لا روایت ہیں یوت مثل حضرت داود سخلا قضاوت بچین زره احکام واقعی کا عمل بچین زره شانا امام کنا سکیوت پتسانا کرس نظام تشکیل بچین احکام واقعی کا دیکھنا یہاں دی نظام پو امام حفظ بو بسان دی نظام پو حفظ بو زسنارگنا ضروری ان دیو قابل تصور منوک چی بس تصور بسین و نیسر سی مهم نکتو دیو دک ده در زسنارگنا دیا یک خلط چی سون دک خود دیا مسئلہ کریانو ده نظام اسلامی نظام دینا حکومت اسلامی ان ده حکومت پو الگ ان دین پو الگ ان یہ اپنا دلیل کیوں چنا چونکہ امام حسین اس قرآن دینی کا قربان چچین امام زمانہ دینی کا قربان چچین زره کیوں نک دے اور دے خلط بس دے چک پو نظام یعنی حکومت اسلامی قرآن دین نمین دے دینی کا لے بھی وسیلے گن دین کل ہے بھی وسیلہ چونکہ اگر قرآن دین کا تو ان کا تو زسناری نہ دیا مانا مشکلات کھموئی موچن امام صادق صلوات اللہ وسلامہ علیہ زمانینو حکومت اسلامی یوت پینا گاما پتا یوت میت پین اما دین یوت پین میت پین مگر ادیس زمانی خود امام صادق و اصحاب امام صادق اس دینی کا عمل بین یوت پین میت پین دیندار ان من دینی کھوں دینی کا عمل بین یوت خنلا کل ائمی زمانہ امام صادق ریابنا امام سجاد چونکہ حکومت اسلامی امام علی فیق پہ آخری زمانے نو 3-4 سال دیر ریابنا امام حسن مشتبہی زمانے 6 مہینہ دیر ریابنا گانا حکومت اسلامی تشکیل سونی تا امام عسکری علیہ السلام دیکھنا غیبت صغرا غیبت کبرا ایران انقلاب بساندون لمن حکومت اسلامی تشکیل میں پین اودیانو نیم دیندار ان من شوز نیوت پین دینی دین یوت پین دینی کا عمل بین مثلا رگال حتی امام موسیٰ کاظم صلوات اللہ وسلم علیہ زمانیہ تقریر بر کھچی بہترین دین یوت زرے اے بی بی شتیتی باری انودے انتس توز دے چین گتسوک بس تعریف بین شانا دین نیوت پین دے مسونگا لیکن حکومت اسلامی پس قرآن دین من دینی کل ہے بھی وسیلے گن امام علی فی اقوسن کا سال مزدے او دے حکومت ظاہری کل ہے بنا دیا نظام تشکیل تعمیر یابنا ابن عباس لجنو مزدے دی نظام پو یعنی دی حکومت پنی نظر یعنی ارزش مت مگر ان کی دی ذری کا عدالت چی کل ہے نظر یعنی وسیلہ عدالت کل ہے دی وسیلے شانہ دی یعنی خلط سون دے دی نظام پو دی جمہوری مثلا اسلامی نظام اسلامی پو حفظ بو امام زمانی کا مثلا واجب ان کری جان پو تامنا دیکھنا دلیل پو کیوں چاہ دینی فرس کن قربان چاہ دینی کا یوت پی دلیل پو نظام پی کا کیوں چاہ دیو خلط میننی دیو مخلوط بس مینہ دی مثلا اسکینو لیکن نیسے رسینما ننگاز دیو سمید یا ایمہ کنی کا نتا تعیین تکلیف میبار گوشن مثلا امام زمانی کا دی حکم پو یون چنزر معصوم چی کا نتس تعیین تکلیف میبا چاہیا چیہ زربانا دو دے کا نظرین ہر ایمی حکم پو کنتا مخصوص حکم چی گتی روایات یا نایوت کنتا مخصوص حکم چی خداز عطا بچن لو ملسا چی کوئی قیام بینوک ملسا چی قیام بامینوک صلح بینوک مثلا خود امام علی فی اقوی زمانی نلتوز دے مثلا امام علی فی اقوی زمان چی قیام بس ملسا چی صلح بس یعنی صلح یعنی ملسا چی قیام بابد البتا صلح امام حسانی بارے گا امام علی علیہ السلام فی اقوز ملسا چی قیام بس پیغمبر زمانی نوک مثلا تمام جنگ مجاہدت قدرت الہی مثلا عالم نشون تاس اما پیغمبر یہ اپنا صبر بس دے صبر
sabur gawla zerbat sabur detana zerchasin yancha yoten amma maslahat chi faris masalan mabadux odula sabur zerbat de ajiz mazaz de sabur masalan الصبر بزره چاچی نمو مچاچی خوا صبر بارگوست یا مثلا امام سجاتی زمانیه نگنی کوفا پونسنن لنا بیوفایی بدریابنا واقعا کچیک پشیمان سون کنید توابینون چیه بین کئی هزار نفر من قربان شولا تیار یود بین اما امام سجات اس قیام مباز دیوده سنا من کئی هزار نفر یابنا شهید تنسون عدون من شهادتی مرحلی کنه بین میا لیکن قیام بامید چنا کنتا حکم چی خدا از مشخص بازی اومد سو ایما کلا روایت یودا دیکا قیام بوز دیکا قیام مبوز زره چنا معصوم چی کنگتز دیکا خوا واجب منظر بمعنا قیوم مد ادو یود پنا مسوا دوکا تو این نرگنا نظام اسلامی فرس قائم جاق پی فرس جان پوتنگ مو واجب ولو امام معصوم ان خورا واجب زنا امام حسن مسئله چی بد صلح امام حسن یعنی امام امیر المؤمنین صلوات الله و سلامه علیه فی پوز دی حکومت اسلامی ٹھیک آخری زمانه تشکیل سن ریاب وصیت باز امام حسن مجتبی 6 مهینه امام حسن قرآن مثلا یوت بن حاکم مسلمین ریاب معاویه ندرس صلح سونده مسونga اگر اودینو اگر کا تو حکومت اسلامی تشکیل تنمی یا حفاظت پہ فرض جان تن دے امام حسن مجتبی جان تن مرگوشین من شهید شارگوشین من مثلا یعنی دیو گانا غتس تصور بد و حل بد دی مسئله ولا هر ایما کنتا تکلیف چی وچسین ایمی کا غتا تعیین تکلیف بایوت پو اصلا معنا ندارد دیکھنا تنگیس رسی مطلب پو مثلا دے نظام اسلامی تشکیل سونز یود امام عاصر قرآن انا جان پو تامر گوشن ٹھیک امام عاصر قرآن اگر شہید سونیان دے نظام پو من اعتبار چی لسنگی دے ملسا چے کشتی یود کشتی ناخدا مت پمن استرول بیان متا ناخدا ضربانه کشتی استرول خان پول ضربت ها کشتی استرول خان پو مت پا کشتی مدرول چمین نظام پو نظام استرول خان پو نمان دا نظام پو بسا مهم چچین البته نظام یعزز ده نظام پو دین من نظام پو بسا نظام استرول خان پو مهمین مهم امکان پو دی فرش چی بس فدا چد فرض بود فدا سوریاب نه ده نظام پو ایمان حجیت پو ملوس ونغتايو تايو دي لولا الحجة لساخت الأرض بأهلها ما كلن زمين دنيا فوقت زرت ها خطرين فوقت زرت يعني دي نظام پي من اعتبار ملوز دي ديون شانا چي بس تصور بتغتس دون انگي سرسي وديانو البته بيان بچنا يرز بيان بچنا ديو گاه ذهنيانو يونت مثلا دين پونا خود ائمه معصومين گویا الگين دین کو الگ کون دی فی قربان چچین زربان دیو ذہنی آیونگد البتہ دی دیو اشارہ بو ضرورین ائمہ ہدا علیہم السلام من ارکان الدین اصلا کنتا چھوس رکن زریوت ہا در امام شناسی مطالعہ بارگوس مثل زیارت جامعات شخصن خطبات امیر المؤمنین صلوات اللہ وسلامه علیہ دیو لنگت مطالعہ بارگوس آل محمد ائمہ معصومین کنی فرشچنارک تعبیر دو ها كوز اسناريغنا عماد الدين زريو دمتا اي ما كون لدي تعبير بيوتمت عماد الدين شوسيكا يا من دعائم الدين زريو تمت يا حتى امير المؤمنين خطبات كسل مولود اصلا بنياد دين زري بنياد يا اساس الدين اساس زربنا بنياد لزرين دي مسوما بنياد یا امام فیق شهادت مرحلی کلب امام علی علیہ السلام دیتا نخنامی جبرائیل اعلان بزر یدم متا تهدمت والله ارکان الهدا زره هدایت رکن چق زره چون دیون دین جدا من دیون اصلا دینی رکن دینی اساس دینی بنیاد دونش دیان لوگ نه ما ودیو توجه تامی ضرورت یود اصلا آثار چیچنگاتی یونیت سنسه مثال انجمن یونید یا از یانگ مثلا دیان لیک چوید حوزه یک چوید فرض بود یا چیز مکتب چی چوید یا چیز انقلاب چیک مثلا ایجاد ین چوید دیون گاما فدای بر اهل بیت چارگوس نیده کنه دی ملسه کنگا تان لبچین زیارت یا نونگا تزر دی ایمون لا او یا امام یا سکور بستید دوان غانا اتانا اما بی ابی انت و امی دیون مثال لزرین ده دیون مثال لا یعنی ngachi gangma yanti kana fida ngara ngarini bukhato akhir shamin masalan dare ngas
فرض باز مکتب چی کتو چونه چون که نی پنی کا چونه نی پوده کا تنگت ناز مثلا فرنگ چون که نی پنی کا چوسه جایز نہیں ده ینا چو شرعی حرام نیم ولكن دیو هدف ما نیست باید نتس اهل بیت من دنیا الله روشن برگوس اهل بیت من تخشی اوده کا مثلا نتس تاگه ها دو چخلا یعنی روشن پو کون کتو آخر بی دین جواز نه ناجواز مقصود منها اصلا یعنی مقصود پو نتی هم پو همت پو نتس کوئی آرمان کن کتو آخر بی کوئی روایات نشر بی مثلا اهل بیت روایات کن دنیا الله نشر بچا نهج البلاغی خطبات کن دنیا الله نشر بچا یا دیو چخلا صحیفه سجادی دعا کن دنیا الله نشر بچا سامسی مضامین دعا ید دنیا الله نشر بچا پتامت و شیعون لا پتامت یون اتساجق ده کم کاری سون دی او دنیا نو لازم باز دنگا تز سناریگنا دیا مسائل کنی هنو شان خداوند متعالی سید ان شاء الله غتنگ عمل توفیق معرفت ائمه و حقیقی دین شد به خدا سیز غتنگ توفیق شزده باشه نی اصلی مقصد بود یعنی این نه تعصب نه لجاجت با انصاف اگر چیز نه دلیل کیوں سے سمجھائی بنا دی دلیل پویوده باید نه قبول باشین دلیل یوتن قبول کا تو مبانا دو این متعصب دون الیخموی غامین ده اما دلیل من مت پنگتا دلیل من متو ملسا چه مجتهد تو دین دلیل مثلا کنتس روایات نه مطابق در دین کیا دلیل مثال من قبول بوش ٹھیک دون غتس قبول بت اما ملسا کا چه غدا دلیل سال برگوشایو دلیل مت پانا غتا قبول با ینچا سامین عقلی حسابی کا و کنتی فرمایشات حسابی کا کنتی کسل حسابی کا دون لنا غتا دلیل سال برگوش لهذا خداوند متعالی سیزنا تنگ عمل توفیق و علم و عمل شزده باشید ان شاء الله والسلام علیکم و رحمت الله و برکاته.